وبعدين نفس الاشخاص. تونس البلد ولا تونس المنتخب؟ انا نتكلم على منتخب كره. لو كان تونس بارح منتخب جزائري كنت نسمعك فيه يعني واش نقول، ومع ذلك المنتخب، انا نتكلم على منتخب كره. لو كان تونس بارح منتخب جزائري كنت نسمعك فيه يعني واش نقول، ومع ذلك انا لم اقلل من قيمة المنتخب التونسي، بل بالعكس لانه قيمته كبيرة وعاليه، فانا يحزنني ويؤسفني انه يظهر بذلك الشكل. وبعدين انا مرتاح جدا صدقني، ونحس بانه في حمله، انا عارف بانه في حمله، نحس بانه في حمله مقصوده كل مرة، لانه كيف تتصور انه حتى بعض السوريين لاموني قالوا لي بانك متحيز لتونس. انا لما يقولوا لي بانه توانسة باني كنت متحيز لسوريا، والسوريين بانني كنت متحيز لتونس، هذا معناه انني كنت في المستوى. حمله يعني ولاءها شكون؟ فما شكون قاعد يحرك فيها؟ لا، انا عارف بانه في حمله ويحركوا فيها ناس، طبعا صعب جدا انه الانسان يتحكم لانه هذه مصادري من تونس، وبعدين نفس الاشخاص، وبعدين معروفة تبدا مباشرة حتى مع المباراة تبدا الحملة. تونس البلد ولا تونس المنتخب؟ انا نتكلم على منتخب.